السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ٹھاک ہے؟ میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ سنگت تہاکوں نظارہ ݙکھیندے پئے سے سورج دا۔ سورج کتھ پہنچ ڳئے، بالکل غروب تھیوݨ والا ہے، ہلکا ہلکا تاں نظردا کھڑا سے، ہݨ تک نظردا پیا ہوسے۔ اے تہاکوں نظارہ ݙکھاوݨ آئے، ہݨ بالکل ختم تھی، اتنے ک ٹائم دے وچ ݙیکھ گھنو کتھاں پہنچ چکے سیکنڈاں دے وچ۔ اے ہوندے ساݙے دیہات دا نظارہ، اے دیہات دا نظام ہے، اے ماحول ہے، کیسی خوبصورتی ہے۔ تساں ݙساؤ، شہراں والے دے وچ ایویں خوبصورتی ہوندی ہے؟ اے ݙیکھو، بارش آئی ہے، اللہ تعالیٰ دی رحمت تھئی ہے۔ ݙیکھو، سارا پاسے ہریالی ہریالی ہے، ساوا گھاہ ہے۔ ڳائیں ݙیکھ میں کھولی کھڑاں، ٻال چردا کھڑے، میں تاں سکون دا ویلا کھڑا تھیا، ویڈیو شیڈیو بݨیندا کھڑاں، سکون ہے، امن ہے۔ اے چس جیڑھی شہراں اچ کتھ لبھدی ہے، اے جیڑھی دیہات اچ لبھدی ہے۔ دیہات دی زندگی امن والی زندگی، سکون دی زندگی ہے۔ ہر شے اتھاں اوریجنل، کھیر، پاݨی، لسی، ہر چیز، بڑا وی آئی پی ماحول ہوندے۔ کیسا تہاکوں لڳے ماحول، کمنٹ اچ لازمی ݙسیا کرو تہاکوں ویڈیو دی کیڑھی چیز پسند آندی، تاکہ اساں اوں ویڈیو the part جیڑھا ہے ہر ویڈیو دے وچ شامل کروں تے مزید اساں ہوں چیز کوں پکڑ تے ہوں چیز تے ویڈیو بݨاؤں۔ اے ساݙی لازمی ساکوں ݙسایا کرو تاکہ ساکوں پتہ چلے تساں کیڑھی چیز ݙیکھݨا پسند کریندے وے دیہات دے کلچر دی، تاکہ اساں تہاکوں اوہو چیز ݙکھا سڳوں۔ باقی تہاکوں پتہ لڳ ڳیا ہوسے، اے سارا نظام ہے، بالکل دیہات دی زندگی، دیہات دا نظام، دیہات ماحول۔ لازمی ݙسا کرو کمنٹ اچ، سپورٹ لازمی کرو، چینل کوں مارو سبسکرائب تے ویڈیو کر ݙیو لائک تے انشاءاللہ مزید اچھا اچھا ویڈیو تہاݙے ویٹ اچ ہن۔ کیسا لڳے تہاکوں ساݙی ویڈیو؟ پسند آئی ہے تاں ویڈیو کوں لائک کرو، ہمارے چینل کوں مارو سبسکرائب تے انشاءاللہ ملدے ہیں اچھی ویڈیو دے نال اڳلی ویڈیو۔ تب تک کے لیے اللہ نگہبان، اللہ حافظ۔